۾ تيز رفتار برسات شروع ٿي وئي آهي. تمام تيزي سان برسات پئجي رهي آهي. اسان هن وقت آئون يا منهنجو ڪئميرا مين جاويد رستماڻي آهي. اسان ماتلي ۾ فائنل مقابلو ڪرڪيٽ جو ڏسڻ وياسين پر اهڙو ايترو تيز برسات ايتري تيز شروع ٿي وئي آهي. شيري سامهون اسان جو پيارو پري دوست آهي ماتلي جو سٺو ڪرڪيٽر آهي سو مون سان گڏ موجود هو. سنڌ ٽي وي جو رپورٽر محمد اشرف چانڊيو اسان گڏ موجود هو. پر اسان جو ڇپر ڇا هي جيڪي به اوهان اندر ڏسو پيا سي سڀئي ڪرڪيٽ جو فائنل مقابلو ڏسڻ ويا. جهڙو ڪر ته ڪرفيو لڳي ويو هليو ۽ ايترو تيزي سان بارش پئي جو ڀاڄ پئجي وئي. ڏسو ته ماتلي ۾ تمام تيز رفتار برسات شروع آهي. اسان ڦلڪارا چوڪ تي هوٽل تي موجود آهيون ۽ اسين چونداسين سڄي تقريبن سڄي سنڌ ۾ برسات پوي پئي ۽ ماتلي تعلقي ۾ ٽنڊو غلام علي، ٽنڊو غلام حيدر جا مختلف جيڪي به آس پاس جا ڳوٺ آهن اتي تيز رفتار برسات شروع ٿي وئي آهي ماتلي ۾. الله رحم ڪري اڳي ئي مهانگائي گهڻي ٻيو ڪڻڪون ماڻهن جون پچيون بيٺيون آهن. پڪيون بيٺيون آهن ڪڻڪون انهن کي به فصلن کي به ڪاپاري ڌڪ لڳي سگهي ٿو الله سائين رحم ڪري تمام دوستن کي گذارش ڪنداسين ته دعا ڪريو ته رحمت ڀري برسات آهي پر خير ٿئي ڪنهن جو ڪو نقصان نه ٿئي اسان دعا گو آهيون ۽ برسات تمام تيز آهي روڊ تي راڪاس ڀري آهي ڪو ماڻهو روڊ تي ڪونهي اسان هڪڙي هوٽل ۾ پناهه ورتي آهي لالي وٽ هاڻي اسان اٺ ڏهه ڄڻا آهيون لالي ۾ خوشي لهر سڀ چانهه پيندا پر لالا مينهن پوء به بيٺو ته ڀڄي وينداسين. چيو يار ڪاوا چانهه پيو پيئي اخبار هي اسان جو پيارو پرنسپال محمد اشرف چانڊيو صاحب سنڌ ٽي وي جو يار بهترين واھ واھ رپورٽر. زبردست وي وي آء پي بارش آ ۽ ماتلي جي اندر يقين ڪندو ته معنيٰ هي جيڪو آ سو مارچ جو مهينو هلي پيو پر انهي باوجود معنيٰ سردي ۾ اضافو ٿي ويو آ اسان خوش نصيب آهيون ۽ ۽ جيڪو آ رمضان المبارڪ جو جيڪو آ مهينو به هلي پيو ۽ ان ۾ روزا به رکجن پيا ۽ يقيني طور تي هي موسم اسان جي لاء خوشگوار آهي زبردست پر افسوس انهي ڳالهه جو آهي ته جيئن ئي برسات اسان وٽ پوندي آ ته بجلي کي ڊپ ٿيندو آ ۽ بجلي غائب ٿي ويندي آ. بيشڪ بجلي هاڻي اسان لاء جيڪو سو هڪڙو ائين ٿيندو جي جهڙ ۾ چنڊ ڳولڻو پوندو آهي ائين هاڻي بجلي اسان لاء هاڻي مشڪل آهي اسين نٿا سمجهون ته بجلي اسان وٽ ايندي مهرباني دوست دعا ڪجو ته سڀني سان خير هجي الله ڪري شاد و آباد هجو مهرباني دوست.